السلام عليكم. قبل تشوف فيديو، اتمنى انك تروح ال description وتشوف صفحة هذا كرار مجيد، فهو صديق هو اعطاني الفكرة عن عمار الحكيم، وانا سويت فكرة وصممتها. واحد مات بالمسجد والثاني مات بالملهى، اجى الخبر هذا مات هنا وذاك مات، شو تقول انت؟ الله يرحمه هذا المات بالمسجد، فورا هيك راح تقول. بس هذا كان داخل المسجد يريد يسرق أحذية المصلين، ذاك كان داخل للملهى يريد ينصحهم، يقول يا ناس اتقوا الله. الله زعيم اوام انا بقى ولا ايه؟ كلمتين بس، قول كلمتين وانا هقول على أحذية المصلين، ذاك كان داخل للملهى يريد ينصحهم، يقول يا ناس اتقوا الله، إلى متى المعصية، إلى متى الفجور؟ اجت نوبة قلبية ومات. يا خرا، شنو هذا؟ السلام عليكم، معاكم منتظر اللغي. اتمنى هذا المقطع يعجبكم. ترى انا تعبان علي، طبعا اخذت الفكرة من كرار مجيد لانه هو اعطاني الفكرة، واتمنى الفيديو يعجبكم، ولا تنسوا تدوسون comment على مود تقولون رايكم عن هذا المقطع، لانه المقطع ما اظن انه كلش يضحك، فارجوك قبل لا تروح تخرج ارجوك تعطيني subscribe. معكم.